منی نام قاضی داد محمد ریحانی ما بلوچ راجی زرمبشت بزان بیین میں رساں کو ربی دیگی کارگوشادہ گوستگی روچا ڈاکٹر مارنگ بلوچ بارا آئیے وکیلم بے تاہیری درشان کو تک کہ چوش کشک بہ گئیں کہ مسجد آمید کے سے کارن دیما بریں امی نمونہ یک انچین پیسلس کورٹ نام سرا بزانچن کورچارگیں آمید گسی کہ امائی سرا بوتام جنک بھی تا نظن کے منی جج کھیں وہ نامتی گواہاں پجا کاری نہ پٹ پول کنو کی سروگان پجا کاری ایردا بینما وتی درشان شنکو تک بلوچ یکجہتی پتر پی وائی سی زندانی راشون ڈاکٹر مارنگو آئی امراہاں پاکستان نمائشی آمیدگی سے پارستہ سزا دے کے کوشش کرگائیں پاکستان آمیدگی سم پاکستانی لشکر دست لیبو کند مارنگو آئی امراہانی کیس ما عدہ جیل شاہلہ برجائیں نارائیں پیسلس کورٹ بزاں کورچارگیں آمیدگی سے پارستہ گوجدار بیگاند ای آمیدگی سے نامہ مہترندے گمردمہ سکا بڈولی ملنڈے یہ آمیدگی سے نہیں بلکہ بڈولی ملنڈے بلوچستانہ مردمی اقبالانی سرسبزین کے لوٹ سرا بلوچ یکجہتی پتر راشون ڈاکٹر مہرنگ سبغت اللہ بیبگر بیبو او گلزادی سرا پنجو یک دروگیں کیس جوڑ کرنے بیتا کہ آئینی پرہیمنے سیاسی سرگرمی و گپتران کرنے سرا بندش جنگے کوشش تند ای راشون 22 مارچ 2025 دستگیر کرنے بیتا و مروچی گیں روچا 4 جونا آیا ما زندانہ سالے 2 ماہو 23 روز سرجمند ای دستگیری چھ بلوچ راجی اقبالاں پاکستانی میترہندے یکشلی انکار او زوراکیانی درچے بارند بلوچ سیاسی کارکناں بدترین جاورو میترہندے یکشلیں زوراکیاں پد ہم پرہیمن و سیاسی راگے چینتگ بلے میترہند وتی زوراکن تراہ میں برپشتہ درسن ترانگیجاں بلوچ راجے سیاسی توارے نگٹ کنگا کارمرد کنگائیں ما جہانا آمیدگس مزدان کے برجائی دل جمیو چا زوراکانی نیمگا رابندانی نارائن کارمرد دارگا جوڑ کنگ بیاند بل پاکستان مزدان کے نامہ کورچارگیں آمیدگس جوڑ کرتا گو رابند و مردمہ ملنڈ کنگائند اس یاہیں رابند ردا امایانی سرا کے بوتام جنک بیت چایاں آمیدکار بزاں جج وکیل گواہ و دم پٹو پول کنوکن سروگان افسرانی نام و پجار ہم شیر دے گویا اے نارائن کارپد بگیریا ڈاکٹر مارنگو آئی امراہو وکیلانی زرشانی پر راست رائند میان راجی ترامگیج باہد پاکستانی واقداران بیدارند کے میترہندی ترامگیجاں زوراکی افزارانی رنگا کارمرد مکنند بی وائی سی زندانی راشون ناشرکار نہند بلکہ پرہیمنی سیاسی کارکنند کے پاکستانی میترہند آیاں نارائی و ناہمزدان کی یہ نشانہ کرگائیں تو چاہیاں بیر گرگائیں بلوچ راج گورا پاکستانہ توشیں ہم میترہندی بستار نیست ما پاکستانہ ریاستی نہ مننی نہ کہ آئیے بستار ہمیں رنگا پشکب تک کہ کسی آئیے بگوشیت ریاستی مارا آمید گسانی پجیگا چا پاکستان ہچ رنگین ترامگیجاں ہچ وڑیں ہوست نیست پرچہ کہ بلوچستانہ درستین ترامگیج پاکستانی لشکر چیر دستن تو امائے نگوش کے سرکار کنند میترندی شونداتانی تا ہچ رنگی گڑو منج پشت نکب تک تچکند کہ پاکستان بلوچ راجہ چکچین کرگائیں مارا ترسند کے ڈاکٹر مارنگا ہم ہمارنگیں در انسانی کردگار کنک بیت کے گوستا گوندگا بلوچ راشونا بیت تک ڈاکٹر مارنگو آئی امراہانی سیاسی و مردمی اقبالانی پاریزگو میں بلوچستانہ مردمی اقبالانی سرسبزی نگا بلوچ راج چمیان راجہ زیت تو پرسان دزمان جنیے لوٹ کند